دوستو السلام عليڪم اسان جو اڄ جو ٽاپڪ آهي ٺٽو ۽ مڪلي جو قبرستان ٺٽو ۽ مڪلي جو قبرستان جا صرف پاڪستان جا نه پر سڄي دنيا جا سڀ کان وڏا تاريخي قبرستان آهن جنهن ۾ شاگرد بادشاهه امير صوفي سپاهي پنهنجا راز لڪائي بيٺا آهن ٺٽو سنڌ جو قديم شهر مان هڪ آهي جيڪو درياهه جي سنڌ جي پراڻي وهڪري جي ڪناري تي آباد ٿيو هن شهر وٽ سنڌ جي هزارين سال جا تاريخ موجود آهي. مڪلي جو قبرستان لڳ ڀڳ اٺ ڪلوميٽر ڊگهو آهي، جنهن ۾ پنج لک کان وڌيڪ قبرون آهن. تاريخدانن جو چوڻ آهي ته هي جاء سن 14 هجري صدي کان اٺاويهين هجري صدي تائين ٺهندي رهي. مڪلي هن سبب ڪري دنيا ۾ مشهور آهي، دنيا جا سڀ کان وڏا قديم قبرستان، سمن، ارغن ۽ ترخان ۽ مغلن دور جو شاهڪار تعميرون. ڪاشي جي ڪم، پٿر تي تفاشي ۽ اسلامي فن تعمير جا ناياب نمونا، علي شير قانوني، ڄام نظام الدين، بابا شريف الدين جهڙا وڏا روحاني شخصيت جا مزار، مڪلي جا مقبرا، مندر جهڙا نقش، قرآني آيتون، گلاب جا نقشا ۽ پٿر تي نفيس ڪاريگري هن هنڌ کي هڪ کليل ميوزيم بڻائين ٿا. هر قبر جي اندر هڪ الڳ دور جو ڪهاڻي ٻڌائي ٿي. ٺٽو پنهنجي وقت ۽ علمي، تجارت ۽ تعمير جا وڏا مرڪز هو. سمن ۽ ترخانن حڪمران هن شهر کي سنڌ جي روح سميو. مسجد، مقبرا، مدرسن جا جاهل جالا هن شهر کي اسلامي دور جي مرڪز شهر بڻايو. اڄ مڪلي کي جو درجو حاصل آهي. هزارين سياح روزانو هتي اچي سنڌ جي تاريخ کي اکين سان ڏسندا آهن. دوستو جيڪڏهن وڊيو پسند آئي هجي ته شيئر لائيڪ سبسڪرائيب ضرور ڪجو ڪمينٽ ۾ ٻڌايو ته ايندڙ وڊيو ڪهڙي تاريخ هنڌ تي ۽ جاء تي هجي الله حافظ.